الوحدة ونص ساعة سنتمورت فرنسا 12 ونص ساعة سنتمورت الجزائر السريد نهون ديريكت سوق مطاف من المغربية زول في الاول مرحبا يسوون هكا مازال يعني لي زيفينمون اللي تمون الجزائر ساكسيلير تكملين مي كنت زرام الساقيه انا عرضت نمسي غافطاس نتمثال بعد لو ديالوغ كاكيا ناسيونال مي يسالني نقول ديفون لكن نيك 13 بود ما ون تسارتيت نعطريس بيرسوناليتي بوليتيك يديف كان يعني يكفغان التكين ديال الديالوغ كاكي ناسيونال لا بروبوزيسيون يديف كا وغراو لوبوزيسيون كنجمعنا ومن كدعين بنيان اذكر هذا المسلاي في لسن هاد المسلاي ديالنا كي تغاف لا ترونزيسيون بوليتيك امكانيات الدو هاد المسلاي هاد نغال شويه غاف لي ستوديو يضلي امين نضرب لك يضلي 3 ويس 21 من المذن ديالنا كي تاد المسلاي غاف مسلاي تقصنا في التويته كاين خالد النزار مي غارثورا لو تويت نا با ايتي ديمونتي ديالنا كي تاد المسلاي غاف لي ديتوني مي الساكي صبحت بوساكيه الا ينوف ديال خم نشران سيدي محمد الجزائر ثمن ناخذ نهار ويسو لي سيتويان نايم زلاغي يروحوني ولكن السوتون صار ليبيراسيون لي ديتوني او تمثال النظام يكون في قاون الحرمه اذ نعرض اثم ديت بوساكيتي كل تمزوارو الفرح ضم قناه طرح فاس ماس كاسد السعيد تيك تمزوارو ديال زوغ البلاطو المغربيه انت سي ان جورناليست غوميس ليبرتي وكثره ستان بروف ذاكي تمور فرنسا مسيو كاسد زول وتنمير يعطيك الصحه ونعرض لك خاصه تيك تمزوارو ومعنا بالك ان شاء الله ماشي تيك تنقرد مرحبا يسيك مرحبا يسيك من كل تشوف كتونيس مرحبا يسيك اما كنصطلح بها سمس رشيد مقراني ديالنا كيت يوثنو ميتاس داو بلاطو المغربيه مس رشيد زول فليك السلام عليكم زول فلاوان سوفي سوان تنميرت لك سليمان تنميرت رشيد هكا نروح نفذو يعني كالي تيتر لا بريس ناسيونالي ديفوندي تمور الجزائر كالي زوال نتغمسا نتمور الجزائر يغالونا غافطاس نتمثل بعد الديالوغ ناسيونال ترفع تاع نوت لي ناسيونال من بعد اسمك بالليك ترفع تاع نوت كي تتورر ناس الجماعات ملي مقرون ملي نتقرا نتقفوش نتفريق بزاف درفع نيجيريا نستلم سيفودي كارزن عبد الله راح نولي لي تيتر دو لا بريس ودو على غورون وقيد الوطن يدي مسلين une nouvelle initiative du dialogue l'ancien نعتقد وكيف كتير الفورم سيفيل pour le changement dévoile son plan de sortie de crise وقيد ذي مسلين يدي كان نادو غير وقيد l'opposition كنجمع نميناكيا ذي عين بنيان ينبليك une nouvelle initiative pour le dialogue الخبر يغالد غاف لا كوربسيون هناك رجال اعمال لم يسددوا 6000 مليار لان كي هناك بولحي رئيسا للجمهوريه وبنجح بطلا للكواسر ويغالد غاف ترفع ثغنوتنا ليكيب ناسيونال دايران اس الجماعه يدي يثدون 8 دقيقه ليبرتي يورا لي زيتيديون بوغ ان ايتا سيفيل تيعاد ويس 21 يظلي نادر لي ان المذن لاندي تيعاد قال ليبرتي مسلا يدينا بلي لي ستوديون بور ان ايتا سيفيل وكي دي جواليس لا روبورتور مسايد غاف لا كريز بوليتيك لو حراك اورو ليبر لو ديالوغ على بين وكي غالي على كي تغاف الشداي كي سيرتي تيدير تمور الجزائر ديال تورا تقص الانيسياتيف ماشا ورعاد ان ولا تفرات الشداي خاصو ما كتدير ثلاث انيسياتيف سغور لوبوزيسيون الزولا سمس كاسد سعيد يظلين ولا لي ستوديون فوند لا موبيليزاسيون انتاكت تيس 21 وعلينا راه خاصو ما لي فاكونس يحمي مي فوند ري بردن يوكن السوترن بور ان ايتا سيفيل امكيت ولا تظلي لا موبيليزاسيون تيس 21 لي ستوديون يعني هني يتمدون الكوراج هي الجمعه صديق كل ثلاثه تجي ناس الجمعه نوالا بلي لا موبيليزاسيون est forte et intacte c'est-à-dire c'est les dignes héritiers, on peut dire, c'est les dignes héritiers des anciens étudiants et dans le mouvement national. C'est l'apport des étudiants, c'est grâce à eux, mais c'est les étudiants et ils تشوف الاستعمار et c'est comme une symbolique, c'est-à-dire les étudiants ils sont نهني يقلنا ارزدات نهني يقلنا ارزدات نهني يتمدون même les mots d'ordre les slogans بوس الجماعه بوس نسلثان يسنسل et franchement c'est une fierté يعني بلاد ما نتولي خاطر نكون شاكي نتولي شاكي
les images qu'on reçoit, franchement, c'est un motif de fierté. En 1956 Oui. ما شفت انا كيت durant la guerre de libération يعني ورن دوران قرحان اللي تيقراو c'était toujours le moteur. C'est une transmission, c'est une autre révolution, c'est la révolution théâtrale. Ou maintenant, tu peux la rattacher à la révolution à la guerre de libération. C'est une autre libération qui se prépare. Et comme une symbolique, c'est les étudiants qui sont à l'avant-garde. Voilà. C'est magnifique. Donc c'est un motif de fierté, d'optimisme. تنمير رشيد اضلي الاستوديو فوند 21 3 21 ils sont pas fatigués علينا راه فوند خاصهم ما يحمل لا شالور مي فوند فغند ils sont pas fatigués كيتسنيت فغند يانا واعيين راه يانا إلى كما مثلني ما كان ثورا زراناكم دين الى المدن محسوباتنا هون فاكونس وكيكسوف غلانيا يا كان فان جوان pratiquement début juillet d'afficher les résultats وكيكفر يكسوف غلانير امي سكواس نيتني نروح ندوغ النخام وهذا يروح هذا يخدم وهذا يروح هذا يساعد لي فاكونس وهذا يروح ما يسعى شغل سكواس هي خاطر نرو ماركي باللي ميم ويكي احنا اثنا هاك دينا فغندك كيضلي ويطني ويكي قيم باغ اكزومبل ساعه لا سانتيز باغ اكزومبل ولا ساعه راتراباج سيستم ال ام دي نورمالمون بري ساعه مازال ساعه لي زيكزامان مازال ساعه لي زانتيرو مالغري هكا زمرين كمان ديجاجين نشطح الوقت باش كذا سيرين كومام لا كونتينيتي الحراك سور لو تيران ميم لي سلوغون رشيد وي يعني سلوغون état civil, pas militaire, justement, pas une transition politique. Les slogans, تجي لقدر غني ثيت تنقيت في السنات إن زمر ذا غني أنا روماركي يعني قيمي كوماسي الحراك يا السمانة تادابتين لي سلوغونز على حسب لاكتواليتي دو لا سمان et ça ما إلا بروفي الحاجة ça prouve l'éveil citoyen au sein de la communauté estudiantine algérienne يعني شتاقي هذا حاجة يصفرح مليح خاطر شغل ترى سوريا لان العباد وكاذن لابد وكاذن لان كما كيتعداين وسان تعداين السمانات الشعبيه كوماسي يعيو لي كونتر ريفوليسيون دي مانوفر اثنا مانيبولي مي نو لي زيتيديو خاطئ اثنا هذاك تورغانيزين دي ديبا تورغانيزين دي طابل غوند تنجمع عند لي ريزيدونس هضرون سقردي شناوال يا السمانه تعاود نشوفوا خدمت لي سلوغان على حسب لاكتواليتي السمانه اللي تمثلنا هذا يعني لافونغارد كي دينا يمثلنا السعيد باغ اكزومبل السمانه ياكي الحاجه فاش يتكال مليح ليتا سيفيل با ميليتير ميليتير تيريتيس دران يعني قايد صلاح شيف ديتا ماجور الناس تكون كوا ثاني يعني نفهميت نخمم مليح معنا خاطين لايك كمان كان ان ايتا سيفيل ماشي ان ايتا ميليتير باسكو ميم لارمي اون فيت اتفهم كانيس اكثر dans un état civil que dans un état militaire. Dans un état civil, un derrière يون هذا يخدم الشغليس هذا يخدم les prérogatives ينس bien définies la constitution يون كتشم شغل الواطني. كل يوم سيخميش. قحريش نتزدمسا les militaires أثناء قحريش militaire يعني هذا دفعا في ثمورت في l'unité territoriale في la paix في la sérénité نسمور. تنمير رشيد انا حتى نوري وكان في يعني تحريش ويسين نا تمثال النظام الساكين تصبح اذا كان يعني الى غاسومبلمون ديال الجزائر تمنات خم نشرع نرويسو دي الجير روحنا كنا سوتورنا سي دي سيتويا وحنا سوتورنا ليبراسيون دي ديتونو نوحد نولي كاين لي فيديو انزوير سي لا بروميير فيديو عبد الله اندي سيقار ليبيري فوالا ليبيري لي ديتونو حره روحد نولي عبد الله نورو جزائر حرة ديمقراطية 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 ما كتسلموا كي يعني كتغناثين الجزائر حريه ديمقراطيه واحد نولي يعني نوتر فيديو عندي قارن دوله مدنيه ماشي عسكريه لو سلوغ كي مازال يتسوغال توجور الجزائريين رفضن تمارا ديال في غمارت نتبوتنا تصبح هذاك وكيدي مذانن يخدم من الصباح كاع راسوبلمون زاد بخا من الشرع نروي سواد وغيره ماشي عسكريه دوله مدنيه ماشي
ماشي عسكرية دولة مدنية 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 مسكس تساعد دولة مدنية ماشي عسكرية وكذا أصبح هذاك يقدر شوية لا مم يعني مثلا السبويساكيا داي كش نقول خوف ني سير ديالي فير يعني لوبجيكتيف برينسيبال يعني اخذ من دولان السيفيل ماشي تاع عسكري الحاجه يقلهان يعني سي 22 فيفري الحاجه يقلهان الغاشي ذين تقدر تروح ارسلنا هنا سكون ابل لو مور دو لا بور اي سي اون c'est un acquis. Parce que là, c'est un pays particulier, c'est un régime particulier, c'est des choses assez particulières et qui se distinguent. C'est un régime algérien qui se distingue de par ses pratiques, de par son histoire, de par ses formes d'organisation. Hein, pas pour rien qu'on parle de la SABA, quoi, la bande. Et on a une partie de la bande qui est en prison et une grande partie sur l'iceberg. l'iceberg. الشيء طاح كان كهوالد اين نزل زغل بومان اكثر بوين لان يدزفانو فار بومان سي فري سي اون ناريف با سا موني ودار سنشتكي ني ودار ادي سواس بويدي Gaël Salah par exemple je ne sais pas s'il reste parce qu'à son âge en principe il est plus proche de la retraite que d'un avenir politique quelconque on espère نتمني بلي ديال سواس كوايي باغ فرنسا الالمان الامريكان ان سيفيل انت يحكم من العسكر la primauté même Gouraoun sont même la primauté du civil sur le militaire exactement parce que la politique كي يقاريون المثل كيتقال c'est une chose très sérieuse trop sérieuse pour qu'elle soit confiée à des militaires. Voilà. Et la primauté qui est donnée à la Sommam. Du congrès de la Sommam. Voilà. Mais on s'en est quand même beaucoup éloigné hein, depuis 62. Le congrès de la Sommam, en fait, c'est comme on a détourné l'indépendance, on a aussi détourné les fondements de la révolution, à savoir mais il n'y a qu'à des gouvernements, soit les étudiants, soit c'est la première chose qu'on doit réussir à faire. Je ne sais pas comment faire, par quoi on va passer. Je n'ai pas la recette miracle. Je ne sais pas comment ça va se faire. Je ne sais pas quelles sont les intentions réelles du pouvoir. C'est-à-dire, pour le moment, le pouvoir, il تيحيلك القرن تيكركس لي مانوفر ماش فيضو مالك يشوف هذا الدرابوني امازيغ ميم وكي واحد لا ماجورتي بوكي قال بونو ما قال في النين تمازيغ انت لا فهم قران خاطر الصوره كي ضربوا تمازيغ لا فهم قران في لنا خاطر الدرابو تمازيغ سي الدرابو دو لافريك دو نور سي لو درابو إجمان أكو أما تيمورايكي l'ancien Numidie et l'ancien royaume de Massinissa. أذكر تقول كان l'Europe أقل نتاج فرنسا. أتروح en Bretagne أتروح درابون فرنسا أتروح درابون لا بريطانيا درابون l'Europe أتروح دال التكساس أتروح دال التكساس dans l'Arkansas, dans l'Arizona, كيف. Mais justement, c'est une manœuvre qui خدم pour diviser الحراك كي. Oui, mais je crois que c'est un coup d'épée dans l'eau. La seule chose qu'ils ont réussi à faire, c'est que le Rachi, ça c'est une preuve de grande maturité politique de la part des gens. Ou كان يكتساو انت على من تمزغا يثورك انت تساوينا خاطر زرم امشي ناني منسن مي دانشتكي 60 طن تصطف ما شو نشتكي. Donc, c'est la maturité. Voilà. Mais je crois que c'est une preuve de maturité. Mais ce n'est pas pour autant que le Rachid Tchoun, par exemple, voilà. الأصل ما سقاس الأزمة سقسيون الأصل. En France, on est fiers d'être européens, donc on brandit le drapeau européen, tu vois, dans n'importe quelle cérémonie. Le drapeau européen, l'Europe. Et puis le drapeau, moi, les États, dans les États, là où c'est une confédération, par exemple, les Américains, la Suisse, l'Allemagne, il y a ce drapeau de la région. C'est une richesse. Mais
نعيد الكركاس c'est-à-dire كل خطره كل شادوين ذا شو شادوين et pas dans les histoires avec la corruption sincèrement puisque c'est lui le maître d'œuvre c'est Gaïd Salah c'est lui le maître d'œuvre c'est lui le pouvoir réel c'est lui il y en a une non seulement c'est lui mais il chaque semaine il nous le rappelle c'est-à-dire كل سمانه يتفكر انا بليك انت الشاف انت كتفر. Mais jusqu'où ira son action contre la corruption? Ça ira aussi dans sa propre famille, dans son propre entourage? Il faut se poser la question. Et le jour où il y a des gens qui ont un ours, ils ont un C'est ça. C'est ce que je Comment? Voilà. سلمير رشيد كاسي معليش باش روح تي ديبا يعني باش نرسل البغي يمس في ليدنا يغدي قارن يرتيكلت الى قد داويما كنت كتيوين جمدان ذي ثمتسي ماشي كان داويما يكون يساعدنا تسوي مارا اين كنا ساعدنا في قرمارع ننا ارتي ثاني دونك ثورا اين عنانا سنجاقيه نتقفايلي تنتمازغا اكيد ثم زواروث لان كرا العباد اون بارتي لا سوسيتي اون بارتي كثمتسي تزايري تساقي سعان دي ريزيرف بارابور غوس نجاقيه نتمازيغ دا شوف تقارنو هنا قارنك لان وذاك وزرينا راه تيذت تقويذن قارنك خاطي قارنك واقع اثني خدمي ثيد يون يعني اترونجير دونك ولاش توعيه له نو كاذن الحق نصنع هذا كاذن خاص نكون قبايل باغ اكزومبل بصح محسوب لان لي مويان السن كزيك كشغل ما كنفا مي لان تمورا سورتو قلت زاير يغمقن يعني تمورا للداخل وزرينا راه كل شتاقه دونك الحق نسنو هنا ذا كاذن دونك نكون الا قاث نسفهم واش ندنينا في السنه داغن لان ميم القبايل وقبيلنا راه سوش نجاقيين قبايلي خاطر قارناك ماشي تادوبتي il se pose des questions مي واقي رشيد واقي ماشي دبنا على كل حال صحيت يعني واقي يسد واقي يعني لاصل ماسك وكم تجور نساي لاصل واقي si la constitution parce que même Gaïd Salah يدفع شحال يدفع ناضي تيكلا تيكركاس يكل خانا حميد سوريكان سيسم الدستور la constitution si la constitution est vraiment la référence la constitution a consacré la place de Mazra. Enfin. C'est une constante nationale. Donc on n'en parle plus. Il n'y a plus de débat là-dessus. Il n'y a plus. Voilà. Non, mais en plus, tu emmènes des gens qui ont juste un drapeau sur eux. Même pas. Même pas. Et puis là, je بس الاخضر بورقا كذا اخي الاخضر بورقا لي ديتوني دوبينيون دي جورناليست يعني bien sûr et puis يرنا اتفق بالك باش كتزب لك تيكركاس وكلي لا يا ان مينيستر لا كي ايتي امبليكي بن مسعود سوفون دي اكتوالمون مينيستر بن مسعود قبل وزير السياحه المينيستر دو توريزم غير في التماريث de Rugy pour moins que ça. Il a démissionné. تفهمت كان بلي يخلص نيمكيليم دوغاليس et ben il a été obligé de partir. Nous connaissons pour des affaires de corruption, de grosse corruption, un ministre qui est sous contrôle judiciaire. Il continue à travailler normalement. Voilà. La justice n'est pas indépendante des monnaies. Non, du tout. C'est la justice du téléphone, c'est la justice du talkie-walkie. Voilà. Il y en a avec des notes. Les magistrats, les juges, à côté du Hirak, à côté du mouvement, etc. Moi, ça me semblait un peu suspect. Et d'ailleurs, event show, c'est-à-dire, il a dit, voilà, c'est presque lui qui donne le là comme un chef d'orchestre. C'est lui le chef d'orchestre. Sauf telle ou telle affaire. Mais d'accord. Mais là aussi, je reviens, jusqu'où ira l'opération main propre. Par exemple, est-ce que ça va toucher tout le monde? C'est la question, oui. واش نسعى الكوراج تورك تايد قرات ولا كنسعى الكوراج ان دي لي ديبا اكن يعني يتواثى ان دي ديبا باغ اكزومبل في لو رول دو ليتا في لو رول دو l'institution militaire. L'institution militaire elle n'est pas censée être l'État ni à côté de l'État
Par contre, c'est une institution qui a un rôle bien déterminé dans la Constitution. نزمر ندي في الناس un مي débat. اسبو سي كركز كراشيد اللي يقدر اطاف ديال ليكونومي اطاف ديال السبور يكشمي تيمارا يخطب دونك فايك ما بيديري لك قراس بوسكي او ندي حوت مول الجزائر المرمى العسكري والكنفينيس معناه كل واش يغير كان ينهضر كيف القايد صلاح ماشي في الارمي في الانستيتيوشن Et puis, il faut qu'il nous explique. On est en situation de vide constitutionnel. Oui. C'est lui qui nous a chanté les vertus de la Constitution. Il n'est en dehors de la Constitution, point de salut. C'est-à-dire, de la Constitution, et ben, qui nous explique. Là, qu'est-ce qu'on fait depuis le... Il n'y a pas eu d'élection. L'intérimaire est toujours là. Le gouvernement intérimaire est là. Qui nous explique. Et d'un autre côté, il y a la transition. C'est ce qu'il nous a dit. La transition, il faut que ce soit dans un cadre constitutionnel. Allez, vas-y, qui nous explique, puisque des fois 2 fois par semaine. Oui. Eh ben, خذنا دينا des choses. Il maintient les élections. Il maintient les élections. La seule solution, c'est d'organiser des élections présidentielles. Avec les mêmes pratiques, dans les mêmes conditions. C'est le même Kouanen. Il sait que pourquoi l'élection du 4 juillet n'a pas eu lieu. Parce que, voilà, les mêmes effets induisent, voilà, les mêmes causes induisent les mêmes effets. Voilà. Et puis, الحاجه يشوف انت انك خاص هذه اللي مسلاي خاص هذه الديالوج ومعنا بلا نكوني سي كوا سا هذا قال لك شما ثاني كشما يعني مشات ديالوج انا حكيت نويا عبد الله لا ديرني فيديو لا ديكلاسيون يون بوكشيش دو غمس ثاني غمس ديال الحبس يروح عند السمحاكي يسوتر كان هتفن مرا ودي توطفن يطفن وما يناقي السبا مي وطفن السبا سوني تمازيغ هو السبا مي فكد هو سو هذاك شي يروح عندي مسار ماش فهم يرفض يخدم يتنحاو كاع بوينتيد يحكم الناس الحبس عاد نويا عبد الله ودنو باش اتحاد خالد شاف سنوات وجلاكان هذاك غالتيان المحكمه يمشوش ثورة توجور مازال باش وقفنا في مسار حنا زين نتراجعوا توجور بالحكومه كي غنصبر طريق يهضر ان شاء الله ثورة راه شي كيوضروا حنا راه درسنا غادي كورنا ماشي نفكر بالمليار لا اللي كي خدمين توطفوا قال البطل الجاي تاع اللي توطفوا ثورة السلام وكيد همس جيوني توطف ديالنا كيت وديحات لا فامي وديحات جدنا نوزني بوين انت الحكم امس باطلي il a tout dit voilà شد نكمل هذا نكون rien du tout اصلا رشيد ان بتي كومونتير في همس وكيد همس جيوني يعني كيت يستحزن على كل حال خاطر الناس روح تحس ديما انك تمورتيك معناتها تحس ديما انك اون سيكوريتي اصلا انت هذا غلطه يدمن معناتها ثورة الشعب الحمد لله يعني ورقدنا راه كي دينا السعيد الحيط الخوف يذرب ثورة العباد ورقدنا تقعدنا الحبس تقعد خاطر القناص المهمه ما كيف ما نقيمه كاي عقلها كاين الحبس ما مسي يعني شي مرة الحبس داخل الصندوق ناد فلان تقول عقلها انت عايش عقلها كاين الحبس ما ولاش الخدمه ولاش ندار راه يول اللي جانا هنا بيردين حرقا تما تنقلب بحر هذا شي مازال ولا شو تقعدنا راه يا تبدلن ولاش غير كان كنا لا تفاصو باللي جا اللي نهنيو تفاصو ماشي الحبسات نسيو كذا ماشي الحبسات اللي نعرف فيها تيثبات مما تسوي هذاك يعني دي الوقت دا اكدودي فودي وكذا يثبت اني تاع ديمقراطي كانت شوالي مثلا هاث نتساوين حكايه تقصدني سيبورتور الجيريان اللي جبتو مايناكيني تاع زعما السيام نمو تاعهم يشوف هذا ما تنحاو كاع لا يتي اكسبرسيب بونتي ديال الجزائر حكم الناس ديريكت ازكوس الحبس يعني مازال toujours les mêmes pratiques. Il ne faut pas avoir la mémoire courte. L'être humain a la mémoire courte. Voilà. Mais mais c'est un État policier, militaire et policier. Il ne faut pas oublier ce qui est arrivé à Boudiaf. Il ne faut pas oublier ce qui est arrivé à Karim Belkacem. Il ne faut pas oublier les exactions de masse exercées contre les militants berbéristes de 1980. Il ne faut pas oublier 2001. Même Kenora Tektef, Kabylie assassiné. 2001. Quand même, c'est 126 ou 127 jeunes qui ont été assassinés, qui ont été tirés à bout portant par les troupes d'élite de la gendarmerie et de la police. Donc,
il a قابل عندما ديتو. De temps en temps, ça c'est des rappels à l'ordre. Pour nous, pour le mouvement, pour nos enfants, il faudrait se dire que nous sommes en train de nous attaquer à une montagne. Parce qu'il ne faut pas, voilà. ما تكرضيو ذرار إلا قد تعبلض في مني قد تعبلض. Et puis il ne faut pas se dire que ça va être facile. Rien ne va être facile. Mais ذرار quoi. إلا ثاني وقول ثاني إلا قاثيدني سيك ميم تورا يعني غاشتي روماركي في هضرات كذا يعني لي زاجون ولا لا بوليس أرس وساقي مازاليثن العقلية نسن مازال لا مونتاليتي نسن تينا بقبل 22 فيفري صافي ديرا دغلي كان اون انستركسيون صافي لا اغورس ناد فونكسيونين اكزاكتومون كي لانت فونكسيونين قبل مازال وعاد وشونجينا راه لي براتيك نسال جو بوزك دينا تورا غا سيف ساون دغلي كان اون انفورماسيون كي كتابس تحت سنين ويدير في نتعلم سناوينا مي سون ترو بريسيزي ابري اليوان اتيانتربريتي اكني تسعد الحال على حساب من بعد جينيرالمون نهني تالمون ils étaient dans un régime très oppressif مازال كتفنق لي براتيك نيا دونك فاك دينا تورا يعني الى قبل ما ترافاي je sais pas de sensibilisation, un travail au niveau de la base. تو انا عندي نفدوت نوتر سوجي يعني الديالوج ناسيونال اللي عبد القادر بن صلاح السلوين الدوله يكون الشيف دو غوفرنمون والناس بدوي ملالن مسلاين لو ان تي في بوثنيد مسلاين في الديالوج كاع ذنوات يسدون وذن لي بيرسونتي بوليتيك فاصبح هذا كاع فاند يسمعون اكن تزرا ممينا كاع الفورم دو بوزيسيون كنجمع عندي عين بنيان الساكي بروبوزين 13 بوث ماون اي خمس كون ابل ميدياسيون سدون لي ديالوج اون تيدغرا اون ديريكت 13 سن جميله بوحيرب طلب الابراهيمي مولود حمروش فتيحه بن عبو اسلام بن عطيه مصطفى بوشاشي نصر جابي اسماعيل الماس الياس مرابط مقداد سيفير كريم يونس عائشه زيناي وقلنا سي لا ليست دي بيرسوناليتي بوليتيك يسدون لا ميدياسيون استعرف القائمه الاسميه للشخصيات المقترحه للوساطه والحوار مسقس تساعد 13 بوث ماون يدي بروبوزي الفورم دو بوزيسيون على البنيان بكل حال زرا كان ما اسكي 13 كي تزواره اسكي عجبك 13 كي parmi eux il y a des gens plus ou moins respectables enfin bon je vais pas coller je suis très mal placé pour voilà et puis je suis un connais باش كدني وين الان هو كي داير mais il y a un problème de base il y a un verrou le verrou c'est que tu dialogues c'est-à-dire à partir du moment où on te dit l'armée n'est pas une partie du dialogue, le dialogue est biaisé. Parce que nous avons saisi le pouvoir réel, c'est le pouvoir de l'armée. Si l'armée te dit mais elle fait quoi d'abord? C'est quoi l'ordre du jour? C'est quoi le cahier des charges? Et c'est quoi l'objectif? L'objectif, c'est quoi? C'est l'organisation d'une élection présidentielle. Mais on sait que pourquoi les gens refusent l'élection présidentielle. Parce que Rachid Zaran, c'est une hostile où lâche le vote et Zaran des morts, zdi, ou lâche, ou zdi, le vote. Et puis, si il persiste à dire, si Gaël Salah persiste à dire discuter mais sans moi, ça ne va pas aller. Hein. On n'ira nulle part. On n'ira nulle part. Et puis, c'est quoi c'est quoi l'étape d'après, c'est quoi مسقس تساعد وقدي 13 بوينت ما وقدي بروبوزي الفورم كي لوبوزيسيون سي جميله بوحير دائما عايشه زيناي 13 يا هل ترى يسعني سيغتان كريديبيليتي وكاسدون ديالوغاكي اسك ما زبلك يعني البروبليم كاس بوستورا لا ماجوريتي دو بوبل يقارني يقارنوا حاجه ترانزيسيون كوز غير الديالوغاكي سور كال باز يدو اسك il y aura des garanties avec qui on va dialoguer c'est ça c'est exactement ce que j'étais en train de dire c'est que quels sont les interlocuteurs et quel est le vis-à-vis. Si on considère que c'est un quoi. Ils partagent, on va dire, ils partagent le même objectif, ils partagent la même philosophie, on va dire. Hein. Ils cherchaient une issue à la crise. Mais tu cherches l'issue à la crise. Nous savons, qui est le verrou, une solution derrière. Nous savons le verrou.
Nous connaissons, c'est le verrou, c'est l'armée. Ouais. Mais si à partir du moment où l'armée te dit, tu discutes mais sans moi, eh ben, je ne vois pas, moi je ne vois pas l'utilité d'un dialogue où... دونك ما يلي الديالوغ غادي هذيك الارمي ما oui, فاهمها oui, كاش mais oui. مي الارمي تلقى كل وقت عنات مشات Eh ben, c'est de la supercherie. C'est de la supercherie. هذا سمعتي بلي كما قاصد ويقرتونا تيك الله قالوا يعني. تفكينا لا رياكسيون ويقد في ذراك بور لانستون ils ont pas accepté na refusé donc رشيد دور النوث تلقاش كيد في ذراك يعني سمغا ولكن كايا يسمعونا كي غير بدرت على كل حال اون بارتي تام قرانت يعني كي وذاك الشعب اللي يتفرج الحيره كايا ils sont une certaine crédibilité parce que soi-disant c'est des gens qui ont un histoire propre, un historique propre, ils sont plus ou moins acceptés par la population. Mais le problème c'est le problème العباد. Nous connaissons c'est un problème le système, un problème les institutions. أكيد نستعيد البروبليم لي انستيتيوسيون ماشي ذكرى العباد كانوا تيفرون هذا الشعب راه تيفرون الواحد لي انستيتيوسيون اللي قلنا اون بلاس الا قاد قبلنا هذاك الشمال دو لو ديالوج باش تحوفن شي سوليسيون كونكريت اي ريال اكيد الحاجه قلنا سور c'est que même si les gens hier ils sont crédibles, quelle que soit leur légitimité populaire, la crédibilité c'est celle du mouvement. Est-ce que le mouvement est d'abord il faut poser la question aux gens qui défilent tous les mardis, tous les vendredis. Ou moi est-ce que non, en principe c'est juste de dire est-ce qu'il oui شحال لي ريبريزونطون سي سا البروبليم كي سبور باسكو خاطر واحد الديالوج غير وين يمثلن غير وين يديليغي خاطر ماشي لي ديليغاسيون normalement quand on part on quitte là on est en train de quitter une époque là on est en train de quitter une époque pour aller dans une autre époque ce qu'on appelle la deuxième république. C'est un chemin long. Oui, déjà, oui, il faut quelque chose. C'est ça, oui, mais enfin, si on considère, si on l'accepte, quoi. Bon, on va dire, on va passer d'un système vers un autre, d'un système autoritaire et glaciaire, hein, qui a figé l'Algérie dans une autre époque, à une époque, voilà, plus libre, etc. Il faut nécessairement qu'il y ait un processus de maturation. Il faut que les solutions viennent de la base. Ce qu'on refuse, c'est-à-dire l'Algérie, si on est dans cette situation-là, c'est parce que ça a toujours été vertical. Directement, on t'impose. On va changer, là, physiquement, on va changer. Mais justement, le pouvoir est lié. Justement, c'est et oui, c'est l'institution militaire. Et en plus, il maintient des élections. دي الوقت ديالك جدود مقل كان physiquement dans une TV AGS. Voilà. Le NTV, ta TV de Gaët Salah. Voilà, tu n'as qu'à regarder. Matériellement, c'est lui le pouvoir en Algérie depuis le départ de Bouteflika. Oui. C'est eux le pouvoir, c'est pas possible. Regarde, combien de discours de Ben Salah, combien de discours de Gaët Salah. Voilà, il faut arrêter quoi. Et on va d'abord la solution c'est sans moi. Mais non, tu t'es impliqué, tu es au centre du jeu. Tu n'es pas hors du jeu. Tu es au centre du jeu et tu es pas une partie du problème, tu es le problème. Tu vois? C'est le problème. La solution, mais c'est il faut continuer. C'est pas fini. Il faut que les gens se disent que ça peut prendre des mois, il faut continuer. L'Espagne avec Franco, les dictatures d'Amérique du Sud, etc. Mais c'est un processus long. Et puis ce qu'on est en train de vivre là, il ne s'est pas perdu. Les gens ils sont en train de se former. Les gens ils sont en train de se former. Chaque vendredi et chaque mardi de marche. Et puis il y a tous les débats on voit les débats dans la rue, de guerre, moi je vois des vidéos, la Rachid de guerre, etc. sur les marches de l'opéra ou bien. Bien sûr. Ils sont libérés. Ça c'est une victoire. Des débats. Ça ni Gaët Salah, ni l'armée, ni l'OTAN, ni quoi ne peut rien contre ça. Le peuple s'est libéré. Et le peuple quand il se libère, la parole se libère.
Et c'est par ça que la solution va venir. Mais je reviens, Gaël Salah, il faudrait qu'il arrête de raconter des bêtises, des mensonges aux gens. C'est lui le problème. Parce qu'il s'est installé au centre du jeu depuis le départ de Bouteflika. Il s'est installé au centre du jeu. On va accompagner le peuple. Accompagner, je vois pas. Pour le moment, il a accompagné des manifestants innocents en prison, pour le moment. Mais oui, là, le problème, c'est que يجيب لي مانيس غير الساتيت نعوذ إلا على l'institution militaire سماثا تجيب لي مانيس وتجي الخدمة يسرثيني وكتخدمن. C'est ça le problème qui se pose aujourd'hui. C'est que l'institution militaire, elle s'ingère dans des affaires politiques. معنا سعيد إزقل لنا يا جوست 3 مينوت ند باللي l'institution militaire إلا قد تيلي الطرف ديال الديالوج ترى تقدر دير Non, il est cassé le dialogue. Ah non, mais je n'ai pas dit ça, moi. Le dialogue خط, le dialogue il est J'ai routier. dit qu'il faut qu'il soit l'armée, par la voix de son chef d'état-major, elle s'est mise au centre du jeu. Ils sont au centre du jeu, ils ne sont pas dans le spectacle. Ils sont acteurs, Donc, il a يوم بحريش le dialogue. Voilà. Le jour où tu verras dans une conférence la société civile, les militaires, machin, toutes les institutions autour d'une table, ce jour-là, le problème va se régler. On doit négocier avec l'armée. On doit négocier. Parce que il faut qu'il y ait des négociations. Mais bien sûr, parce que pas de dialogue, mais des négociations. Quand on parle de la bande, on sait que le système, quand on dit le système, l'armée a au moins protégé ce système-là. Moi, je ne vais pas faire des accusations comme ça. L'armée a au moins protégé la bande. Au moins. Si ce n'est pas une partie de la bande, ils ont au moins protégé la bande. Et à ce titre... Qui se protège? Parce que, écoute, Gaël Salah, il ne vient pas de M. Guerlet, quoi. Qui a ramené Gaël Salah? Bouteflika en 2004. Oui, bien sûr. Bouteflika, en avant, c'est lui le meilleur, etc. Il faut ressortir. Jusqu'à mois de février, jusqu'à mois de février, il n'y a que le Mougharar بهم. Oui, bien sûr. c'est une partie du problème. Ils sont dedans. D'accord, Saïd. Amana. La tsnat نتيختيوي. تيختي مزوارو سيكو وقلا قال دمركان l'institution militaire كويت 600,000 ذا ثراس تشدنا غير قايد صالح. قايد صالح ذا ثراس. لا قناظر تو كي الناس قلنا ندي ان débat sur le rôle de l'institution militaire en tant qu'institution. Mais est-ce que tu entends Est-ce que tu as entendu jusqu'à présent une autre voix autre que celle de Gaël Salah parlant au nom de la voix? Non, mais نعلم باللي qu'il y a des divergences politiques. C'est lui le porte-parole à Rachid. Gaël Salah, il a beaucoup. Où sont les voix divergentes alors? Moi, je ne les entends pas. On ne peut pas les entendre pour le moment, mais c'est de là d'ailleurs les fuites. Enfin, donc le cache par exemple, il y a eu une fuite d'un enregistrement, d'un débat à huis clos. Ça, c'est très grave en fait. Ça, c'est très grave. Mais انت اذا قروا العسكر سبوسيكا رشيد انت كسم سلايين انت دي تكن خطبات انت اذا قروا انت ماشيت انت اللي قاري كان خمكا نفنع هكا فيه تك اي بود ما بيكش ما رشيد قاعد وانا قد فاهم سبوسيكا كوما رشيد سون با دوب ذا نشتاقي ثورا كنو الا قارن تحوف كان يقروين تماشين تي لاقا نحوف ثماشين ونطلع يا راه قروين تماشين تنطلق تماشين تكماليت هاكون يهضر بثورا ونطلع يا راه غير ثراسن ونتساكراليزا لي بيرسون لا نقدس الاشخاص لا نجسد الافكار فقط في الاشخاص تطبقنا رشيد انت مقول امكان نلاقي تمسك تلقى البروبليم كامي كازنا في الحليس يوك العسكر هذه يغايل الكنافس في كاث من داو لكن هذه عاستي لسان تموت اخديني هو خدام قرا جوزيف دو ماستر ينايك و 1849 ينايك توت ناسيون الغوفرنمون كان ميريت يال اكذوذ هذه يسعون واذا راه تحكمنا على حسب واكني او حسب واكني يستاهل ثورا ساقي البوبل ناغ لي ماتور لي كونسيون الى قال نكمل كوبري ذايا اش تدني غست لا تجمع ثيا يدي فغنا كزعما واذا كاين ماشي الحراك هذا ريبريزونتي من لا ميدياسيون تو سامبلومون قبيل نقراسني منين الخير منين الخير تجمع اكني الخدام اللي تدار تذيلي وقول اروح تجمع في العقال اروح نسلني وهنا اروح نسلني وهنا اروح نسلني راشد قناع كويكي مولود حمروش جميل بوحيرد طالب الابراهيمي سليمان اسلام بن عطيه مصطفى بوشاشي ناصر جابي اسماعيل الماس مقداد سيفي كريم يونس كي لونسيان بريزيدون دو لا بي ان 2014 قناع كملها ثنكرت كان ماشي ثنكرت كان وين يبغون يروح حد
هذه يخدم لا ميدياسيون الحراك الى غادي يكمل على خاطر واشو حاشا الشعب يكزمر نذيليا ذي غارون دون فغي ترانزيسيون دون فغي جوستيس دون فغي ليبرتي دو لا جوستيس اي دو دي ميديا parce que quelle que soit la solution واش راه نروح soit des élections présidentielles soit une constituante obligé تحرير الساحه السياسيه تيتم زواروث تقويه وتطبيق قانون الانتخابات تيسنات تيس ثلاثه الى قد ليبرين الشو ميدياتيك تيس اربعه تيس اربعه دونك لو شون ميدياتيك لو شون بوليتيك لو شون ميدياتيك لو شون بوليتيك لا لوا الكتورال اي لانستيتيوسيون انديبوندون دو سوبرفيزيون دي زيليكسيون اذا راني لاقيت نخدم عندنا نزرع بالك اسمها هذا مشوار من بعد انت ثلاث الحاجه في 13 كلمه هذاك اللي طريس بيرسونيل ثلاث الحاجه كان الى كل ما تظهر الحاجه الى قانوغال سافريت سي لا رue actuellement c'est la rue contre le système. Un référendum populaire, il y a le... Voilà, et entre les deux, on est en train de chercher des passerelles entre la rue et le système. Et le sondage, le meilleur sondage pour ça, c'est vendredi prochain. Justement. 22e. حاضر نغلي كان ذي تفختي حاضر نغلي ذي تفختي لا ريبريزونطاسيون وتريبريزونتينا راه الحراك بوشاشي نتيد يعني نسلايا سي نتيد زات نغاكا نكون ونتريبريزونطا راه الحراك نكون نخدم مي تجي قام دارك كيفاش قريتونا لا خاطر قاعدين وحنا راعين بلي لو ميناكا لانك ندير الحراك خاطر نقدر نقي بروفيتي نتا ونيت لو كاد مسلايس اسم الشعب اي سا سي اون ديريف يكون تضري ديالنا D'ailleurs, ça a été un coup d'épée dans l'eau. Hein. Voilà, c'est une réunion pour rien. Hein. C'est une réunion pour rien. Mais l'histoire des peuples est remplie de ce type de démarche et de ce type de processus. C'est un chemin, c'est incontournable. C'est un chemin obligé. انا راح نسقسي مس كيكشم ديالنا مجيد حشور دافو كاطون سيدي زوزو نسقسي انت ضيف كطاس ضيف تبورني سافطاس نتمثال مس مجيد حشور الزول صباح الخير في الليل الزول في اللون عسلامة نون تلمير مجيد الذايك دابور سولارسون برميد ذا تصبح حيتاكيا ذي الجزائر ثمنا دي الجيا دا روح دونك دي سيتويان خمن 60 دينار وكاد السوترن سلا ليبراسيون لي ديتنيو زعما سان تفاصيل غف نجموع الصباح كي اسكو زافوكا بويكوتين لا سيونس نينا شو قدرنا دينا بدد خام نشرع مولي تغارا نرويسو ديك خام نشرع نرويسو في افكتيفمون دي لاكور دونك صحا كاع رحنا في مثلا لي زافوكا رحنا لغاشيون اخر من السيتين خاطر الساكي انا يعدي الدوسيون ابل نشرا ودي تفن في كتنيه عندنا نقول في لا شامبر داكيزاسيون كنا سندينين ماني تسفرنا خاطي خاصنا كان يكون ينظر باللي لابل نخدم كان كمسلاي خاطر تسفرنا لا دونك لي زافوكا نعم شي خدمن لي زافوكا نعم شي خدمن صافي دير بويكوت يعني ميكش من ناس وكشي من راه بهضرن كان في الدن ديالنا فغون بويكوت باش خاطر نظرات لنشتني لا جوستيس التليفون صافي دير اسمين تخنت التليفون ما كتسمعني تليفون الا قال تليفون التليفون دايني فانا مي اي غارين الذين البلاد ماشي هيك كي غادي تبدا نبدا داك البنت ناسي الغاشي بلا قلاو كذوب لو كان الا لا جوستيس نصح لو كان لا جوستيس نصح نستنى القانون نستنى الهضر نستنى نبليدير ماشي دايني وار الفلانه مي لا جوستيس التليفون نكون نبويكوتي لا جوستيس تليفون مي ونروح على شي خامنا نستنى بلا قلا ذاكي قلا نبدا ذاكي كنت نظر هذا الشيء خدم امس حشور دونك مزايا الكومبا يكمل هو كتسرحنا كما راهي محباسك سوا طفن سلفاطل هذا داريون وحنا شنو تسالتي تسكينا الفورم دو لوبوزيسيون كنجمعوا يعني بنيان امس حشور بروبوزين 13 بوينت ما ونتسالتي يلي كنقرص قبيل يمنين الخير هاد خمن لا ميدياسيون سدون ديالو كاكي جلاس جميله بوحيرد طلب الابراهيمي سليمان بن عطيه مصطفى بوشاشي نصر جابير اسماعيل الماس مقداد سيفي كريم يونس عائشه زيناي دونك 13 لا مكيت صوره داكشي تمثل تاكيا 13 كي بوينت ما ونت بيرسوناليتي بوليتيكي ناسيونال طلب الابراهيمي ديغن مجيد يروح مجيد سا بروبليم تليفون قلد نغال دوكا لا غي جاتي طفن ماس كاسد سمحي لا نتمسليها في الديالوج هكا دونك الديالوج هكا يا هل ترى تورا يقنوا على الديالوج اسكي لي طونوا على الديالوج نا مازال واش لي كونديسيون فافورابل بور ان ديالوج c'est incontournable c'est pas le dialogue qu'on va tout gérer
ما ولاش الديالوج ساده شويه لي خاطر ما ولاش الديالوج زاد شويه نتراجعوا. Et puis, je me demande. Donc il est temps على الديالوج. Oui, c'est le dialogue. Il a conjoncturé. Il a قاستاوي. Il a قاستاوي. Le dialogue qui, est-ce que c'est un dialogue qui va être efficace? Est-ce que ceux qui le proposent, d'abord, est-ce qu'il va être efficace? Est-ce que ces personnalités sont représentatives et sont crédibles et sont acceptées du plus grand nombre? C'est des questions à se poser. Et surtout, on ne va pas au dialogue sans une feuille de route. Est-ce qu'elle est acceptable, justement, la liste? J'en sais rien. Comment ça a يعني زمراك des nerfs qui sont. طالب الإبراهيمي ومولود حمر جميلة بوحيرة. Mais c'est l'ancien système. مصطفى بوشاشي. C'est l'ancien monde, ça. C'est l'ancien monde. Je peux parler au nom d'un jeune qui a 20 ans, qui est dans le Hirak tous les vendredis. Je peux lui dire aux gamins de 20 ans, c'est indécent, quoi. C'est indécent. C'est-à-dire, c'est pas à nous de leur dire. C'est pour ça qu'il y a le meilleur sondage, c'est vendredi prochain. Il faut relire la liste. C'est l'ancien monde. Sinon ثاني وايد غنى كومون يجيو نسانس ولا سليمان ولا اسمح لي ثاني وايد مجيد نساعدك كا بروبليم اسمح لي دوار يعني راشد دوار ثاني وايد مجيد مجيد لا بوز عليك لا كيستيون الساكير الفورم دو لوبوزيسيون اللي نجمع لهم هنايا بروبوزين 13 بود ماون دي بيرسوناليتي بوليتيك ايين ديمناين الخير نعرف من لا ميدياسيون ديالاس جميله بوحيرد مولود حمروش طلب الابراهيمي مصطفى بوشاشي فتيحه بن عبو اسماعيل الماس كريم يونس ذم كيت ولا تمثيلتك سليمان سوري كوني الناس اللي في الحاج شحال يبرد انا قلت لنا نتعاودات ونتفق باللي الموفمون يجي على كمان اللي سا قارون اللي سايبر ماشي اقارون ماشي تجيني غادي ماشي سوف لا اقارون تنخدم الموفمون انا قاري ماشي تجيني غادي كل جمال الحو هذه الحو وين يلحون الجماعه اساس كان عندي هذه الحو بصح سلي غادا نمشي دناهم داك ولا كاين سليمه سليمه مسا الخير سليمه يعني شنا 20 سنه الى ويك سنه كاع اسمونا كيد لنا ولاش تكيد نيوت في سنه اسكن سقسات نوكا كي 13 كي ثوره اسكن سقسات بولانستو دارينا بولانستو غادا ديال الخبار واحد نص ساعه ديال الخبار مازال ممنوع ثنيا 13 قد بدراكا مازال فينا راي نسن سود منصب ديالك مسكات قبل لنا خاطر الفراكيه انا مسلي من صافي قال نفسق بلي ذا الكراف دكيرن لا سان بالون سونداج سان بالون سونداج اللي تقارن حاجه قوينات ما فتش ولا في ذا خسار معنى الديالوج الناس يعاود يسير الناس بغيت ديالوغير اثما نبدا التدوير تاكي ديما تبدا تيجي فيها نهضر فيه محبس مش تهضر دلغا مش تهضر الساضي محبس الصفادي محبس دونك il faut il y a des conditions favorables وقت ساحنا كي محبس دي كونديسيون فافورابل ايوا كنديروا الديالوج كنهضر فلاش ناس سليمان صدير الحواد السوغانا نوض ولا ما والنا النادي لا قراني بينا قاد لي بيراني محبساكي الى انا السرتيف الى قاد يدير انا لي زينفو راه سليمان الوهايم طروم والحيره كل زمر ما راه سمكن وتكوفري ما شو تواقي ماشي لي جورناليستين اللي ولا تكمل غاشي الانفورماسيون في تكمل غاشي انا اللي خدي من واس شنو نسني بيرين اي رسا مرد الحدث اذا قد يصير قد لي بيرين انا الانفورماسيون تلفزيون ليبيري الراديو ليبيري انا راسل فيها الى قد ليبيري محبسين دفا الا ما من الديالوج سليمان الا قد نتفاهم علاش الديالوج فاش نهضر انا هضر اننا كذا هضر بور لا سورتي دو كريز كنت نهضروا هنا كي قايد صالح هنا كان مسلاي وهنا نكون في با بارتي دو ديالوغ هنا نكون قيم وحدنا اي كومبري ليتا اي كومبري لارمي الشعب يا راسي يا الشعب يا رانا ايه صراحه وصراحه ماشي اللي قررت تنحاو كاع اكسمي صراحه ما نهضر نكون يسهل كل هي با بروبليم نكون انا متفاهم يا با بروبليم كل الجماعات متفاهم تتفاصل Mais jusqu'à quand il y a une mobilisation MS حاجه تحشور mais justement jusqu'à quand سليمان فيفني غايله غير لنا نعيو انا قايش قال المواد جويي مواد دوك زغال الغاشي صافي دير صفاله الحمد لله الغاشات تفول ومازال الفول يكفى اوت مازال سبتمبر مازال الغاشات تفول اما روح جوستومون لو بروبليم نسن دا شوت شفي راسي ما خصك نسلفيد كونستيتيسيون اني لا سلفيد كونستيتيسيونال
عشان ما يوسنا في ربي ناس يوزا من السلم باللي انا نشوف بلا القانون اخدم جمع القانون الكونستيتيسيونيل القانون تمندي ولا شي شري سرحنا والناس من الجنرال 100 ils n'ont aucune autorisation n'ont aucune permission تقيم انت هذه الحكومه الا قال روح من هنا روح المشين كنا روح كنا قال غزا هي ناش قال لنا وين يعيا نكون اش وزن جينا اللي يقول تلاقي الحراكه كذا انا سليمان جينا ثانيه في الحاجه الوقت ثاني لنا خطر ينظر دونك يعدل الوقت دونك نكون قلعه نسورغانيزي شويه قلعه نسورغانيزي مي انا كي تلقاني لي طون دو سورغانيزي الفوك الحراكه كذا يسوق الراي خاطر ماذا رحنا للديالوج ثوره نروح للديالوج بيا الشعب وكذا استقسيه وهي ديالوج كي خاطر كي نبغي حي سمح لي كي نبغي حي دي قالت تفارون حاشا مسلاي دي ثقارات تفارون حاشا مسلاي ما كانت تفرو مسلاي الا قتلي بريضه مسلاي امشي انا سرتي ثاني غلاق اقل غنفاس تاع تشمض الجزائر كحبسن اسمس لي درابو ذا الحرام لا بريس ذا الحرام كل شيء تردي امشي دفاني قرايه سليمان الا قاينا في لقاس نقيم تفارون ذوال مي هاك تقيم ضيو الا قاس تقيم ضيو وال هكذا تقيم ضيو وال ماشي خناقين نغشا كواز ليبيري كشافو سيوا ليبيري غيمي ايا نهضر ابار مدنا تفغون هيا كازنا تفغون شحال الجزائر ماشي ستيرين وفورار الجزائر وتجيرار الجزائر لا نركاز بيف جن كانت جن الغاشي غننتقل نياد لي تروا بريالاب ليبيراسيون دي ديتيني بوليتيك ليبيراسيون دي شون بوليتيك اي ليبيراسيون دي شون ميدياتيك خدم الثلاثه هي كتولي نركاز مع ديفور Donc à حسابك يا با على حسابك يا با اون فولونتي بوليتيك ولاش سليمان نفنا لعبنا في البوريسمو فما لعبنا في البوريسمو لعبنا في شغل عداني كي توري لي بينالتي اسال شويه تبغى انا خاطر لو كان دفعنا من الدنيا هنا زران بلا دفع ومن بعد شي لي نونا كومبا نقلا انت كومباني لي موفمون في كومباني في ونس الحباس وقال لا كومباني مونسل دوك يشتكي كذا غورو اسمع خدم لي تروا بريالابل سي با دي بريالابل سي دي زوبليكاسيون مي خدم من ثلاثه الشوالاقي سينو بعد يسهل مجيد قميدنا مولو شوغيف سراولي رشيد مقرن قميد ثوانو غالا غورك كيدينيو لافوكاتو نا لافوكا مجيد حشور كيقر il faut qu'il y ait des conditions سرح ديما حباس سرح يتغمسا خمد ثونات نا انفيرمون بروب اكني غاشد مسلاي جوستومون دايور ثنيت تجمع ثيامي من نينين الخير ديفان صافي كان 30 مينوت مازالوا دهدرنا راه من تعاسه يعني كي نورمالمون ان شاء الله بالك دي سيفان جورنينا بالك كان دون لي 48 اور ماكسيموم يونيك سمحيه كريم يونس يقبي كريم يونس يقبي ادهضرون واخدينين دا شي راه خدمنا على حسابين نزرا على حسابين نزرا بون دي منين الخير صافي دير يا دو بارتي كي نو سون با داكور كي نو فول با سو بارلي دونك الى قيم منين الخير راه يروح راه الجهه يوض روحنا الجهه يوض خدمن جالسين اون ليزون لو بوفوار اون بلاس en ce moment l'état-major en particulier نانك بليك il faut aller aux élections dans les plus brefs délais ça veut dire واش راه نفهم avec Ben Salah avec Bedoui son gouvernement avec les mêmes pratiques les mêmes scénarios alors que Chavinay il est hors de question de المحال وكنا نروح على les élections من دامت ليبيري مرا le champ médiatique le champ politique تحبس من des arrestations هي abusive وتخدم مرا une commission de supervision des élections ou donc des préalables pour aller aux élections donc Ouaguir il compte sur sa position Ouaguir il compte sur leur position ils sont par millions chaque vendredi. D'abord, le pouvoir en place, ceux qui détiennent la clé, est-ce qu'il y a une possibilité de dégager certains signaux forts pour rassurer la rue. Ça veut dire par exemple libérer, à demander, je suis sûr, enfin presque sûr, la première chose à demander, déjà il faut libérer les détenus. Deuxième, l'objectif premier, sûrement ils vont négocier un présidium. Parce que pour aller à une transition correcte, concertée, l'Espagne en 77, c'est vrai, il y avait une transition concertée, parce qu'il y a trois types de transitions. Une transition qui vient par le haut, comme ce qui s'est passé par exemple au Mexique. Une transition concertée, comme ce qui s'est passé en Pologne en 77, et en Espagne en 77 et en Pologne en 97. C'était des transitions démocratiques très réussies parce qu'elles sont concertées entre la base et le pouvoir. Mais la transition, justement, dans cette situation-là,
une image تفهموا même القضايا يعني تمر تفهم المعنى الميكانيكي اما كنا في تقضايت حرفيا اتصرص فلسني ونهني عشان تصرص الشن on est dans cette situation là et puis l'avocat il a raison dans quelle situation je dialogue moi je dialogue au milieu d'une caserne c'est ça c'est-à-dire je dialogue cerné par les baïonnettes c'est ça. Et il faut d'abord, pour qu'il y ait un dialogue, il faut déjà montrer des signes d'apaisement. D'apaisement. Les signes de Rachid. Et tout le monde sait. Les médias, c'est important. Même les médias, ça n'a pas encore commencé le dialogue. Même les médias, c'est important. On en parle. Déjà, un dialogue. Mais on ne peut pas, le dialogue. C'est un processus, c'est une réflexion, c'est une organisation, c'est des objectifs. Et alors que là, c'est comme il dit, ça Bougato, il dit, sur les ballons sont d'atteindre le rachika. Sur les mecs atteindre des restes de temps en temps, c'est d'atteindre des restes. Oui, mais on ne pour peut pas les gens du dans la mouvement. négation pathologique non plus. On ne va pas tout refuser. On se gamera cool les شكون شكاناني de Mais ça, dialogue il a mis match, il dit je vais t'arracher. Mais qu'est-ce qu'on t'a donné? Mais qu'est-ce qu'on t'a donné pour que tu dialogues? On t'a donné quoi? Alors, on m'a rien donné et je ne veux pas qu'on me donne. Et surtout qu'ils ne me donnent pas. Je vais arracher, ça c'est sûr. Parce qu'ils ont des millions de peuples derrière eux. شو يقدموا comme gage comme سيدي البوفوار كو ديفكارا دي غارونتي ماشي وكسمسافي ديري منك كسمسافي ديفكاري غارونتي philosophiquement qu'est-ce qu'ils t'ont donné qu'est-ce qu'ils ont donné comme gage comme assurance comme garantie باش الراشي ils vont dialoguer et puis moi je te dis nous sommes très mal placés on ne met pas des vieillards pour parler au nom de jeunes. Les jeunes qui sont le gros, la masse du mouvement. Il n'est pas vieux, Smaïl Almas. Par exemple. Mais bien sûr. Mustafa Bouchachi. Le saupoudrage. Il y a des gens, parmi eux, la plupart, ils sont très mal placés pour parler à la place des jeunes. Nous avons changé de logiciel. Vous avez le logiciel. Ce n'est plus... on a changé de logiciel. On est dans une autre ère. Mais la révolte, là, ce mouvement, cette révolution, c'est une révolution 2.0 ou 3.0, on ne sait pas, on a amené autour de c'est une auto-organisation, c'est une organisation. Il faut respecter les gens qui sont dans la rue. Les gens qui sont, ça va être le 22e vendredi, il faut respecter ces gens-là. C'est à eux que revient la parole. C'est à eux de nous donner, voilà, les signes. Et puis, vendredi, la réaction. Justement, oui, Guithora, je pense, après, c'est juste mon idée. Voilà, je suis sûr, presque sûr que déjà l'institution militaire, ils vont essayer de négocier ça. Un aura باش الشعب يكون يحس يلاقي الحاجه تم زوالو تليبيري من لي ديتنو بوليتيك ومن بعد سينا نيغوسيين ان غوفرنمون دو ترانزيسيون باش الغوفرنمون بدوي افي روح سينا نيغوسيين ان بريزيديوم او بيان ان بريزيدون كونسنسويل مزمرن باش بن صالح افي روح ذاك ديجا الداوين شتاش شوي ذاك ما مثل لو العلم بنياني فذرن داك اللي كيقدر يروح بن صالح هذا يروح بدوي c'est rien. C'est de la pacotille, ça, par rapport au gros du problème. C'est de la pacotille, ça, c'est rien du tout, ça. La volonté, de temps en temps, l'histoire. Et l'histoire, elle est truffée de ce type de transition. De transition, tout à fait. Et de l'Espagne. L'Espagne, la transition, elle s'est faite en faisant dialoguer tout le monde. Et pourtant, il y avait un régime autoritaire personnalisé. Parce que c'était un régime militaire. Donc la société civile a négocié avec le pouvoir militaire. Et il ne faut pas oublier ce qui s'est passé en Espagne quelques années plus tard. Il y a eu une prise d'otage au Parlement par des militaires. Parce que l'Ascar, c'est une matière, c'est très dangereux, c'est volatile et c'est inflammable. Tu vois. C'est pour ça qu'on ne confie jamais les affaires d'un pays à des militaires. C'est ça. Voilà. Donc ça va être dur. Ça va être très dur. Ça va être très dur. Ça va être une montagne. Ça va être. C'est pas insurmontable.
mais ça va être très أنا أكيد ديالنا مثلا بوكاتو ذا شتاكي مجيد نسعى الوقت ثاني يعطيك نسعى الوقت نكون نسعى الوقت أنا نظام مغاربه مجيد شخصيا قالوا مجيد حشور نعم سليمان. سمح لك انا نعطيك لك ثوال الجماعه كي 22 بلا شك الشعب دانا كي ديفاق بلا شك ديال دانا كي في لا ليست كي بروبوزي لوبوزيسيون يسدون الديالوغ يمكن سؤال تاك شنو لا موبيليزاسيون كي انتاكت الجماعه 22 روح بالك ساعه تفاصيل في كيف بلا دبر لي قدر مسلتقي من اين الخير ادخل مضي من اين الخير مالي لو مشتشو اش كده مشتشو انا مشتشو ورا انا مشتشو ورا يا حبيبي ما يديني من اين الخير اني كون يقلا ان فادا فاش نفا بضنيني دي بضن انا نرجع زي مزوارو السانكيام موندا يوغال سي السانكيام موندا تكون ينضل باش نروح عاد روحوا ولا شي منين الخير ليش ما انا ماشي اللي خصيمان ماشي اللي خصيم ناس سليمان ماشي اللي خصيمان ماشي اللي ديرا خدم على الفريق وف ماشي ذاك راه يشرا وفي النسينا راه ميم با اسكن سواء القهوه انتو كذا القايد ناغوال سواء القهوه ولا سكسنا يا ماجد الصح مين سمحي مين بغا نبغي نكتب نسكي البوفوار ريال تاكي تواغيث وكي داك الجوله فرحان يقول الجزائر سمحي ترى دوضه صافي ترى دوضه انا في الحدثه ماشي قارعك دوضه منين الخير الى قضيه اللي غاد ولاش الكونفلي لي دوموند للشعب الشعب بس اللي قرب تنحاو كاع راح تروحوا مازال وش 3 سنين وش 4 سنين سنه الى نين وراح تروحوا ما يتنحاو كاع قايد صلاح هناك يعارض الترماكيه تجد لي طاف فيد بدا يفريونا سليمان يوعر ولي فانا في سواعر زرت الصدر درت تنحاو كاع على امين مي ليبرال لي بريزوني دي بنياكيا ليبرال الشام بوليتيك ليبرال الشام ميدياتيك فهمت الا تمثالين فاش نقردش انقرض في القانون تمطوط انقرض في من داو تنقرض في الكود قال لا نقني في بلوك انا سوايع اسمها قال ماشي وقته ماشي ذا الوقسيس نفهم بعد فولان باللي كنا وصلوا غير والو غنت بلوكين كلها مجيد سمحي فكيد اسكز ما يدفك ميكانيزم مشى يروح هناك يتنحاو كاع كيما راه الترماكي يتنحاو كاع شو كان الميكانيزم Comment Rachid, va qui Rachid. Majid, ça c'est un slogan. Comment peut-on introduire, enfin traduire ça sous forme de projet politique? Parce que là, nous, on va pas parler, enfin, on va parler politique. Emiliana, il a dit de faire un ouvrir, ou se n'sqartara يتنحاو كاع oui, يتنحاو كاع mais comment? يتنحاو كاع كومون سي اون الون فيري ترانزيسيون لا ترانزيسيون اللي ديسكوتابل جارانا ديال الشعب امشي ان بريزيديون من ان بريزيدون ان كونستيتيون نعطيك ولا في الشعب يهضر نايم داك اليوم منه انواع الشعب يتنحاو كاع انواع الشعب امشي راه دفغان اون كونفيرونس ناسيونال باغ اكزومبل ولا ديفون سي الشعب امي ما نهضر ما نقيم في اللي اون فا سورغانيزي رجعنا نورغانيزي تكفوا اون فا سورغانيزي اسمح لي كي قال لي تروحي ديو تكثير روقا روي ولا اون فا سورغانيزي المعنى ينس انسعوا يقراي اي مسليز مش عب ما فهمك مسليك اون فا سورغانيزي سي تدير امك الحياه كاع هذه سعود دي ريبريزونطون هذه كيما كان هكا هذه سعود دي ريبريزونطون صحيح يعطيك الصحه لي ريبريزونطون اسمح لي لي ريبريزونطون اللي قاعدين كونتر لي ديالك لي ريبريزونطون سليمان ما يمشيش على لي ريبريزونطون سيرس كي غتفوت وين لي كونتر كان يمانيس امشي تفون سو كال باز اسكو سور 48 ولايات شاك ولايه كتصفى مجيد ادفون وين من بعد سي كونسونسيوال ادفون 48 الولايات بوران بروميير ايتاب لا بروميير ايتاب تاكي فهمت ادفون 48 سي الولايه ندفون سيرفا الولايه ندفون يا ربي يوفلا ولايه ليسونسيال قبل نتن الشعب مي 13 ايا ثورك اكشي دار غير ذاكيا 13 كيد في كنسكيا زعما كاينين 7 يراسل يقفيز الشعب هذا كنخمم سليمان يا جماعه 13 كيد ثورك جديده 13 كيد مصطفى بوشاشي مولود حمر سمح سيدي سليماني لعنايا واش قاصد تجاوب 13 كيد يدرع اتولي غنمشي تمشي سون فيسيو اسك شاور بوشاشي ما كيدار ندير لي سني جوستومون تراجو لا رياكسيون اما صحشو تراجو لا رياكسيون ميزا بار كريم يونس يقبل كريم يونس هذا يقبل راه سي نوتر بير دو مرشد البيضاء كريم يونس انا هضر في بوشاشي اف حمروش افوي كي سون بليز او موان كريديبل 13 سنه داروا الغاشم كان سنين دي بروبوز اني ما ننسى
نيفني وقالوا السلام على ميم بو سال على فيسبوك تفضل يونا محمود اشوف غاري على فيسبوك يسال على فيسبوك بوشاشي peut-être يسال على فيسبوك تقيم الفيسبوك اما حشور لا تلفزيون انا ماين اش نشي عندي كونفوكاسيون اميك Ça veut dire quoi? C'est un moyen de les griller, à Slimane. On les avance. فهم ظني تفونسين السنر تصفى اكيد نصغر زران بوشاشي كومام اللي ريبريزونتي فغانا عندو كي اللي ريبريزونتي كيلك شوز فغانا ذا صرغي فغانا في الصرغون حمور اوتروط ماشي كان بو مدينه بوشاشي باسكي بوسي دوينا في بوسي دو مدح السفيره ماشي قارب لا نويه ام كان نصرغ سيتادير هذا الصرغ هذا الصرغ ناميك لا صار فانا امش ترى الله اللي ساقين 13 زران بلي الشعب اللي زاف خاطر سنين فافا لا مشيت فان 13 بدفعنا راويه ودفعنا راويه صافا ديري شي سنين سنين من بوشاشي غيدير لي لاطا صافا ديري سوا رايا بغانا في الصرغن انا شوف راني ثني هاد تشدون الغاشي انا تاكلك الصرغن ترى ولا دارني ثني صوفا نسنا في دينا ثان دواكي عقل بلي الشعب وثي قبل لا اين دي بروبوزي في البوفر ده انت ولا مسوى النون وذي دي بروبوز البوفر تساقو انت الغاشي اي دون سكالا نتصافون سنه اما حشور سمح لي دون سكالا نو انا فونسيان سينا ماذا قال لها يا اليون اشنوي الا تحرقنا الناد اللي بيريس مزرات هذا اللي بيري كان يدي هذا اللي بيري انا رسالتي اللي بيري الله ترس اتولى من الفونسيان ماش تقول قال انت سليمان il faut pas tirer sur l'ambulance نمشي قارب فماشي نكوني نبغى في حتى الحوايج كي بور لانستون نقصر انا نهضر نسال وقت نهضر نسال وقت نقصر نسال وقت نشوف الغاشي اما انا انسان نشقر نمشي قارب نشقر يكون خدم ثلاثه الحوايج كي دبر ثلاثه الحوايج كاع نظنكم ستان ديتاي بريزيدون كونستيتيون اكس ايكغيك عمرنا بوالم ولا ديفار ونستان ديتاي ليبيريس الشعب ليبيريس لا بارول ليبيريس لي ديتوني ليبيريس لا بريس جتا نهضر بجرلان جتا نهضر التلفزيون جتا نمزر كارانا تصرف باللي لي بارتي نهضر حنا بالنجمه انا نتردي غير بالنجمه امشي تفضل بس ماجي شوي كاين كثير كتسلي من النجم ماشي نسي انتردي امشي نهضر تهمال الوقت سقسينو نقالو لي بروشين زاكسيون لي زافوكان تيزيوزو وزا شو تهكي ما تخمم كون يعني كيت الجماعه دي 22 سلمغا ولا ثمس ماجي تحشو اقلا بالنار مازال لي فورم دي ليبرتي انا نعرض شي لاشي نهضر انا ساقيت ولا باللي نلحد نروح على الجزائر الفوندردي ذا نسا une ريبونس ماشي كان une ريبونس بارابور با مال شوز ان الشعب نكري توجور نكمل الشعب الى عنايون الغاشي وخدع ثلاثي مغلي ونمشي il faut ni être en deçà de la demande الشعب ni en dessus الى عنايون ونقدر ثاني ديموندين الشعب الشعب اللي قارت تنحاو كاع تنحاو كاع نكوني في لي انتيليكتوال نكوني في لي جوريست نكوني في تراديو نتي لا رياليتي نزرعها مشيت نحاو كاع لا ان ترانزيسيون نقيم في الشيما لا ترانزيسيون فلاش تخمم ارجع نهضر وثاني يعطيك صحه مس مجيد حشور يعطيك صحه ثمرتك ثم قرحات مزيد حشور افوكا الى ناس سيدي زوزو يعطيك صحه ثمرت ثم قرحات تزرع عم تكتيوين مس كاسد يعني الى ريجي ميم تي بو لا سيتياسيون c'est eux qui sont sur le terrain. Ils sont sur le terrain. C'est à eux de. Je sais pas, on n'a pas à leur imposer. Le vertical, il dit oui, tel ouf, c'est que ça achète Zaire. Khatar, c'est Sninustin. Le Rachi, toujours, la décision souffle là, Vrotnaqim. C'est ce qui explique qu'aujourd'hui, les gens, c'est le ras-le-bol. C'est l'expression du ras-le-bol. Et moi, ça me semble, cette volonté du pouvoir réelle, hein, à vouloir précipiter les choses, ça cache quelque chose quand même. Le fait de vouloir aller à des présidentielles tout de suite, c'est ça que ça cache. Moi, je pense qu'ils ont un candidat. C'est un déjà, الاخضر بور كاع سمح لي انك الاخضر بور كاع انك العسكري هكاد وين تيقول غادي يفول لو فير باسي تقابل مشى فوالا مشى يعدي يراك دينا ثورة كان ماتر حشور il a franchement il a bien résumé la situation. Les gens à faire de France Séverine, le ras-le-bol, la goutte d'eau qui a fait déborder le vase. ماشي سانكيام موندا على حسابك ماشي تسبب السانكيام موندا Bien sûr, c'est le cinquième mandat. C'est une insulte à l'intelligence de l'Algérie et de l'Algérien.
يون المقدث يموت pratiquement c'est un mort vivant subvented pour un 5e mandat. Et ce 5e mandat, il a été soutenu par tous les gens que tu vois à la télé maintenant. D'ailleurs, quand je vois des images, Bedoui, Ben Salah, il me semble qu'ils sont des otages. C'est des otages aux mains de quelqu'un, voilà, d'un marionnettiste. Et moi, de toute façon, voilà. Ils sont tous les gens qu'on nous présente comme étant des garanties pour la transition, pour des élections libres et honnêtes. Ce sont ceux-là même qui ont soutenu le 5e mandat de Bouteflika, dont le chef d'état-major de l'armée. Ouais. Alors, donc, parce que pour eux, le clan Bouteflika, ça ne suffit pas. Ça, c'est la partie visible de l'iceberg. Parce que l'essentiel de la bande, la Saba, elle est. C'est pour ça que les gens, quand ils disent il faut l'entendre, pas comme une démarche d'exclusion de tel ou tel, mais comme je sais pas, comme un sentiment de révolte et un sentiment et une volonté de passer à autre chose. Alors, وين جديد؟ وين جديد؟ bah oui. راشد تمشي كيعطيها معك روح كان تسكر انا روح مزيان صح جوست كان بدنيت داشي دي سوفر اللعيبه او بريد ذا صح 5e موندا بوتيت ثلا كتسقي كدنيت كي ديبوردي لو فاز مي في دي سوفر داشو دي سوفر د لانجستيس سوسيال في دي سوفر دير غازنيك تا 1800000 هذه فاك الشهر سكري ديال ويتفاس ديال غير مش داشي يتفاس ديال غير مش لقى يتفاس ديال غير مش زافير سكولير وسعال دار يزدا دار غازنا 40 سنه وزويجنا راه خاصو شي مويان تروح تخدم داك ساعات المعرفه تخدم ساعات الخدمه وساعات المعرفه طبق او دار شويه تخدم حتى ورا شويه طبق تمحق راني تيقلنا لا جوستيس هاد غادي هنا كيعفس يا تعديد الحقيقه تساوي نشتاقك كويت العباد دار كيمان ام الزياد ام قران ثقشيش اقشيش كل عباد كرهني ما ننسى ثين نكسي بون لا ترانزيسيون كيف دوتو لا ترانزيسيون اكثر لون جوست كان يونس كانوا مزرو يساعد خاطر يبدرد لا فيرتيكال يبدرد لا ترانزيسيون فيرتيكال اكيد سمحتها سعيد بلي 88 en Brésil, en 1980 en Chili, c'était un régime militaire, il y avait une transition verticale et ça a réussi. Et tu as réussi le Brésil, tu as réussi le Chili, pourquoi pas? Et tu as réussi avec le Zaïre à peu près. C'est pas possible. C'est pas possible. En Algérie, non. Surtout, il ne faut pas y croire. Surtout, il ne faut pas y croire. C'est une question que je me pose. Après, je sais pas. Il ne faut pas y croire que la solution de l'armée syrienne. Après, peut-être qu'il faudra analyser ça. Non, mais c'est pas une. Donc, l'armée ne sera pas la solution à Mesras. C'est le problème. ميزمات في التساروت باسكو التساروت سنه غرس ماشي ديال الشعب كاينين ديال فوالا حتى التساروت واحد تصبروا يكونوا دابور التساروت سي فكنيد وذم باللي كتبغي الوقام فكنيد باللي كتبغي الوقام ما كاين تفكنط الدين فردنا الجزائر سي اون فيل اون ايتا دو سياج سي نورمال سا تو لو بيي est en état de siège. Dès qu'il arrive une marche mardi, vendredi, tu crois que c'est normal ça? C'est-à-dire que l'hkoum il te le montre toutes les semaines, il te le montre. Il dit Iverdan, il dit la télévision, il a acheté on peut parler. Tu crois que ce type de débat qu'on vient de voir ici, c'est possible en Algérie? Vous êtes un journaliste, يعني مسقسد يعني هو سبيسيكلي ميديا même les pauvres journalistes, il faut aller voir dans quelles conditions ils travaillent en Algérie. On a vu les médias aux mains de maquignons. Les maquignons, ils usent le mal, quoi. Ils usent le mal, les télés, etc. Il faut que ce type de débat qu'on a aujourd'hui ici sur le Maghrébia, il faut que ça soit une... Si vraiment on veut passer au dialogue, le pouvoir qui... Et puis il suffit que Gued Salah, les gendarmes qui ferment les routes là, l'autoroute vers Alger, les gendarmes, c'est un corps d'armée. Il suffit que il suffit que la télévision le dise tiens, le Hirak,
با وكاين يخدم هكا الحراك يا دي زانيماتور بدنا التفليون اون كومونس افوار دي نو يتغيد التويتر وصل خالد نزار Oui. ولكن un tweet وصل il est dommage que des officiers de grande valeur ayant fréquenté de grandes écoles soient à la merci de ce triste personnage le clan n'aurait jamais survécu de la sorte il a fourvoyé l'Olympique qui n'avait aucune intention ma réaction à chaud tu voulais dire rien ma réaction à chaud il faut nettoyer devant toi monsieur Khaled Nzar il faut nettoyer devant chez toi parce que tous les complots que tu as soit ourdis soit camouflés ou كانوا ظهرات فلاش انت راك ساكي ساكي تفاقد باللي قاد صلاح il n'a pas les galons il n'a pas les compétences pour non Zahir pour moi c'est les faces c'est les faces d'une seule pièce tu vois tu peux les voir sur la même pièce. وكسعيا ني لا كريديبيليتي هيستوريك كاع دينا خالد النزار كذا وكسعيا ني لا كريديبيليتي هيستوريك نزارك دا شو قدران دا شو خدم قلا ديبي دو لا ديسيني نوار وكسعيا ني لا كويرونس بوليتيك باسكو le 29 افريل ديرنيير خدمت دار دي ميم تويت في سعيد بوتفليقه alors que avant ils se touchaient la main ils se rencontraient ils papotaient en tant qu'amis الساكي غادي يخدم دار نويتي قايد صالح صافي دير موش الحمويه زيطه دونك يدير روح كان ثياويه وكسعيا لا ليجيتيميتي بوبولار لعيبه هذوك السنين صرانا كنوات السنين كديا ربي توري يعني ما هذا ربي لاعب ذاكيا غادي يروح هذا يخدم شغل سايور ودي تسفينا راه ميم با باسكو الفات ديجا لعيبه هذا تزرن زعفن اذا اشتكي يقولان لي زالجيريان ça ce type là voilà c'est-à-dire il était l'ingénieur du coup d'état de 92 Khaled Nzar il a réprimé Khaled Nzar a réprimé en octobre 88 ينغادي عنك افتسيس الناس يتحمد الناس قالنا ياريك اللي وسيف اذا من خلاص لا شدنا روس سني بوين دينا يتحمد يعطيك صحه يعني تفكر troisième tweet يعني تقول c'est mon point de vue يعني il faut l'ignorer complètement Khaled Nzar tout ce qu'il dit ignorer complètement la meilleure réponse je vais pas continuer il faut lui donner la meilleure réponse هذه شرعيه انت ça veut dire le silence هذه شرعيه كنت لا جيتون ديبوندون هذه شرعيه في المساكر يخدم بيان سور هذه شرع بيان سور هذه شرع ونسترى باللي كعطاس يقموثن مي جان دي ميموار مازالو ديفير نتسرع لي ديتينو ديالك لي ديتينو ميم لي ديسبارو لي سواثني justement il y a plein de mémoires qui sont écrits et sont pas encore sortis تنمير تمس رشيد مقرني تنمير تمس كيف تقدر تسقسي سمح لي وكدا ريبوندي غلط نيتي لا ترانزيسيون ابري جي با معليش يعني يبان سي دو يالي فيغ اون ترانزيسيون باسيفيك ديموكراتيك ادي يسمح حسن الشعب جوستومون تنمير تمس رشيد مقرني تنمير تمس قاسد سعيد ان شاء الله ماشي تيك تمز واروث ان شاء الله اخمنا خميك مرحبا يسيك يعطيك صحه مس قاسد يعطيك صحه رشيد يعطيك صحه ماشي ضح الشور افوكا سيزيوز يعطيك صحه تنمير تم قرحات كل ودي قيمه في تغزيه الساعه نص يعطيكم الصحه اكل قضيه ديالي